دعا ڪر بيبل ته رانجهڻ ڇوڪرن کان پيسا وٺي ۽ سامان وٺي اچي. ويو آهي نه ته الله ڪندو ڪو نه ڪو بندوبست ڪري موٽندو. ايڏي وڏي شهر ۾ ادا انهن کي ڳولي لهندو اما. اسان جي ويڙهي ۾ اڻ مدائتو تپ اچي پيو آ. ويچاري ٻائي هيڏي ساري آ. ان کي به کٽ ڀيڙو ڪري ڇڏيو اٿس. وري مون طرف روانو ٿيو آ. پوليس پوليس ڀڄو پوليس. صاحب هيء اٿو اهي لوفر جيڪي مون سان وڙهيا ها. اڙ وٺي هلو انهن ٻنهي ڪمينن کي. اڙ توهان کي اڳئين واري مان جهليو هو نه. هلي ڏيو نه هلي سٽڪي. شهر ۾ ته ماڻهو بک ڪونه ٿو مري. اتي روزگار آهي. هتي ته 24 ڪلاڪ اسان جون نظرون آسمان ۾ آهن. جيڪڏهن وقت سر فيصلو ڪيو ها نه ته سڀ شهر هلون ها، سٺي زندگي پئي گذري ها ۽ اسان جو مال به ائين ڪونه وڃي ها. اڄ به سج لهي ويو آ. اکيون سڄڻن کي تڪينديون رهيون پر ڪنهن جو به اولڙو ظاهر نه ٿيو. راڻي، نه ڄاڻ ته جدائي ۽ انتظار جون گهڙيون ڪڏهن ختم ٿينديون. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.